بوچی جلای کفیلی ویوه گفین کشتنه لحاتینه کرن. راستا بریاره که حکومت کفیل و ورگری سلفیان برداینه ای. بوچی سراست هرما کردستانه دهوکیان کمترین سلفه ورگرتینه. بینارن آژانسا خانی دم باش. لگل مبم دی ایوانا ستوری پیشکش کم. لگوری بریاره که حکومت هرمه پیتویه حتی 21 هیوا بهت هر مفاداره که پیشینه آن پشکن خوین سالانه به حکومت وگرینید. اگر نه دجبر موچه کفیل وان هیت نبرین. لگوری گوتنا پارزره کشی اف بریاره بلس هاتیه دانو دی گلک آریشین جواکی جی پیدا بید. اوه هنید بیتا ام بیشین نوعی که تعصف سر کارمندی و سر حولاتی. تعصب بمعنى خورتيه أبا هني إجبار كوداس حالات دشيتن خورتيه الحالات كتن كو أفي قري هني فجرينتن أجرنا أجر أم بيجن فيقف كحالاتيه يجي برانبري حكمتي داس حالاتك هبو الشيابو أم بيجن دعوة كربون داخازا موافق كرب أوجه داخازا بارد خود كني كهر كارمنده که نزدیکی 30 مليون يلدف حكمته مقابل حكمته يجي أم بيجن قري يلدف عندك حالاتيه فأبا هني أسناب أبد يكون جاي بيت پارێزەری ڕاوێژکار بەهادین دەشتانی بۆ ئاژانسا خانی گوت نوکە کەیسێک لەبەر دەستێ ویە کو گەفên کوشتنê li êk ji wergirên silfeyan ji layê kefîlê wî ve lê hatî nekirin. Kefîlê wî gotiye eger ew pabend nebît bi vegerandina qerên hikûmetê û ji ber mûçe wî bêta birîn dê kuştin navbera wan da çêbî. Ya rastî jî encamet xerab dêl dîv xwe heben eger ev biryara henî pêda çûnetê da nekin dê em bêjin dibîtin gelek kêşet xêzanî jî çêbin nek besiyê ji ber ku gelek kefîl em bêjin wextê dayê bûyne kefîl wextê barodoxiye xweş nike ev ratibê wan hey ev mûçê hey dibî têra jiyara wan neketin û bêgel bihêne birîn û بو ام بيجن حكمتي بچن دي كيشت خزاني چبن دي كيشت آبوری چبن دي كيشت نابين حالاتي اب خدا چبن همان پارێزەری گوت جی آریشەیە وان سەراف بەگەڕاندنا پشکên ساڵانەیە سلفەیانە ئەو هەردوو خزم و نیاسên ئێکن û pêştir هیچ آریشەیەک navbera wan da nebûye. Li gorî datayên Wezareta Darayî duhûkiyan kêmtirîn silfe wergirtîne. Hikûmeta Herêmê 4 trilyon û 24 milyar dînar wek silfe dayîne welatiyan. 1 trilyon û 900 milyar dînar bi hikûmetê hatîne vegerandin û 2 trilyon û 54 milyon dînar li dev welatiyan mayîne. Li sinûrê parêzgeha Duhokê 52,630 kes mifadarê silfeyan bûyine. 1 trilyon û 400 milyon dînar wergirtîne, 340 milyar dînar vegerandîne. 679 milyar dînar li dev xelkî mayîne. Pêştir jî desteya Amara Herêma Kurdistanê ragihand bû bu demê 6 salane Duhok hejartirîn parêzgeha Herêma Kurdistanê ye.